السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في قناتي هيا نتعلم الأردية. درسنا اليوم حوار في السكن. وقبل أن نبدأ ألتمس منكم أن تشاهدوا المقطع إلى الأخير. بسم الله الرحمن الرحيم. حوار في السكن. أبو معناه والد. السلام عليكم ورحمة الله وبركاته. علي ابنه وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. ابو علی بیٹا تمہاری امی کہاں ہے؟ علی بیٹا تمہاری امی کہاں ہے؟ معناه این امک یا علی. علی یعنی اسم الرجل، بیٹا معناه ابن، فهكذا نقول في الأردية علی بیٹا، هذا تعبیر في الأردية. وبعد ذلك تمہاری امی مضاف مضاف الیہ معناه امک، وکہاں معناه أين، وہیں أداة الرابطة كما أخذتم في مقطع سابق. إن ما شاهدتم ذاك المقطع فشاهدوا بعد مشاهدة هذا المقطع. ومن شاهد ذاك المقطع فيأتي في ذهنه سؤال. نحن أخذنا أن ہیں معنون غنة يأتي للجمع، ولكن هنا تمہاری امی مفرد، فلماذا أتت ہیں معنون غنة؟ فجوابه أنه يأتي للمفرد كذلك تعظيما للاحترام، فهنا ہے أتت صيغة الجمع للاحترام. المهم علی بیٹا تمہاری امی کہاں ہے؟ معناه أين أمك یا علی. علی وہ کچن میں کھانا پکا رہی ہیں. وہ کچن میں کھانا پکا رہی ہیں معناه هي تطبخ الطعام في المطبخ. وہ فاعل معناه هي، و کچن میں، کچن معناه مطبخ، و میں حرف جر معناه في. والتركيب الجار مجرور في الأردية ينعكس تماما من العربية. ففي الأردية يأتي المجرور أولا ثم يأتي الحروف الجارة بخلاف العربية. فكيتشن میں معناه في المطبخ، وكھانا معناه الطعام، وپکانا معناه الطبخ، وپکا رہی ہیں معناه تطبخ. وہ کچن میں کھانا پکا رہی ہے معناه هي تطبخ الطعام في المطبخ. ابو یعنی والد. اور فاطمہ کہاں ہے؟ اور فاطمہ کہاں ہے؟ الان انظروا هنا نحن اتینا ہے بصيغة المفرد. لماذا؟ لأننا لا نريد الاحترام هنا، فلذا اتینا هنا ہے بدون نون غنہ. اور فاطمہ کہاں ہے؟ معناه وأين فاطمہ. وذکرت لکم کہاں معناه أين، وہے أداة الرابطة، اور للعطف معناه واو. علی فاطمہ جھاڑو لگا رہی ہے. فاطمہ جھاڑو لگا رہی ہے. جھاڑو لگانا فعل معناه کنس یکنس، وفاعله فاطمہ. ونحن ذكرنا أن الفاعل يأتي في البداية في جملة فعلية ثم يأتي المفعول ثم الفعل. وجھاڑو لگا رہی ہے معناه تکنس. ابو اچھا. اچھا معناه حسنا طیب جید. الآن يسأل الأب أولاده آپ لوگوں نے کھانا کھا لیا؟ آپ لوگوں نے کھانا کھا لیا. آپ لوگوں معناه أنتم، ون علامة الفاعل كما أخذنا في مقاطع سابقة. وکھانا معناه طعام، کھا لیا معناه تناولتم. فالجملة الكاملة آپ لوگوں نے کھانا کھا لیا. هل تناولتم الطعام؟ فأجاب علي وقال نہیں. نہیں للنفی معناه لا، آپ کا انتظار کر رہے تھے. آپ کا انتظار کر رہے تھے معناه كنا ننتظركم. انتظار معناه انتظار، وهذا فعل مع الفاعل. آپ کا انتظار کر رہے تھے فيكون المعنى كنا ننتظركم. وكم للاحترام. ہند الآن جاءت بنته. السلام علیکم بابا جان. السلام علیکم بابا جان معناه السلام علیکم یا ابی العزیز. ابو وعلیکم السلام میری پیاری جان. میری پیاری جان كذلك مثلا يمكننا في العربية أن نقول روحي العزيزة. فوعليكم السلام میری پیاری جان، وعلیکم السلام روحي العزیزہ. تم کہاں تھی؟ تم کہاں تھی معناه أين كنت. ہند بابا میں سو رہی تھی. بابا ایضا معناه اب او والد.
میں سو رہی تھی فعل، میں فاعل و سو رہی تھی فعل فی الزمن الماضی البعید. کنت نائما، بابا میں سو رہی تھی، کنت نائما. ابو اچھا یعنی جید. میری منی کی نیند پوری ہو گئی، میری منی کی نیند پوری ہو گئی. معنی هل نامت بنیتی جیدا او هل نامت بنیتی بما یکفی. فنیند پوری ہونا هذا تعبیر فی الاردیہ وليس له معنى في العربية اللغوي، فيمكن أن يكون معناه هل نامت بما يكفي أو هل نامت جيدا. وبنيتي هذا معنى لي میری منی. ہند جی، جی معناه نعم. امی الآن جاءت الام وقالت چلو سب آ جاؤ کھانا آ گیا ہے. چلو سب آ جاؤ کھانا آ گیا ہے. معناه هيا جميعا، معنى لی سب. و آ جاؤ یعنی حیا. کھانا الطعام و آ گیا معنی حاضر، کھانا آ گیا ہے یعنی الطعام حاضر. ابو چلو بچوں، چلو بچوں معنی حیا یا اولاد. جلدی سے، جلدی سے معنی بسرعہ. جلدی سے ہاتھ دھو کر دسترخوان پہ آ جاؤ. جلدی سے ہاتھ دھو کر دسترخوان پہ آ جاؤ. کر، کر یأتی للعطف في الأردية فنترجمه بالعربية بالواو. هات دھونا فعل ثم أتى حرف العطف ثم أتى الفعل الثاني يعني آجاو، فنترجمه بالعربية هكذا: اغسلوا أيديكم، هات دھوکر اغسلوا أيديكم. وأتوا على المائدة، ودسترخوان پہ معناه على المائدة. وآجاو معناه وأتوا. ہاتھ دھو کر اغسلوا ایدیکم، دسترخوان پہ آ جاؤ. واتوا علی المائدہ بسرعہ. كان هذا الحوار في السكن، فإن أعجبكم هذا الحوار فاضغطوا على الإعجاب وانشروا إلى أصدقائكم، وكذلك تابعوا القناة واشتركوا ليصلكم كل جديد. وإن كان عندكم سؤال حول هذا الحوار أو حول الأردية فاكتبوا في التعليق، أنا أجيبكم إن شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته.